بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی مئے مہمان خاص شے مختار صاحب ایں کہ مئے ڈسٹرکٹ چیئرمین ایں اور انچو کہ شما سرپد ئے کہ ہر ٹائم ما استیں حال احوال پروگرام کہ کنیں، ما یک نہ یک نوٹیبل یا مئے جندے علاقائی مردمے بہ بی یا کہ ڈنی بہ بی، ما آئی ءَ لوٹائینیں داں، آ استیں داں کئیت ایں، مارا شرف و عزت دنت ایں اور پدا وتی خیالاتانی استیں اظہار کنت ایں۔ ما نی استیں واجہ شے مختار صاحب ءَ توار کناں کہ آ بئیت ایں تلو ءِ سرا۔ مہربانی۔ نی ما درخواست کناں کہ صدر صاحب نور محسن صاحب کہ آ بئیت ایں تلو ءِ سرا۔ نی ما مہمان ءَ استیں وش اتک کنیں، ایشی ءَ چہ رند ما استیں مائک ءَ صدر ءِ نیمگ ءَ کنزیناں کہ آ وتی گپاں وتی اظہار ءَ کنت ایں، ایشی ءَ رند پدا مہمان خصوصی پدا وتی گپاں جنت ایں۔ مہربانی۔ منتواراں سلام صاحب۔ وش اتک کنیں ما ڈسٹرکٹ چیئرمین ضلع گوادر واجہ شے مختار صاحب ءَ کہ آئی ءَ رمضان ءِ مبارکیں ماہ ءَ ہم مارا موقع دات، عزت شرف بخشات۔ دراصل مئے حال احوال پروگرام ءِ بنیادی مقصد ہمیش ایں کہ صحافیانی، ادارہانی، نوٹیبلانی، کاروباری مردمانی یا کہ منتخب نمائندہانی معاملات چیاں، مسائل چیاں، حکومتی حد ءَ تک آ چی حد ءَ تک وتی ہما عہدہ ءَ گوں مطمئن آں یا کہ آ چی حد ءَ تک اے سرپد باں کہ مئے ضرورت چیاں اور آ حکومت ءِ نیمگ ءَ سرجم بیگا نہ۔ تو اے پیغام بنیادی صورت ءَ مخلوق ءِ آواز انت، چونکہ تو بحیثیت ڈسٹرکٹ چیئرمین ادا مخلوق ءِ منتخب نمائندہ ئے، تئی ہما توار ءَ ما حکومتی ادارہاں ءَ رسینگ لوٹیں کہ تئی ضرورت چیاں، تو کجام وڑا مخلوق ءِ خدمت ءَ بہتریں وڑی ءَ کت کنے۔ و اے درگت ءَ مئے پریس کلب ءِ معاملات کہ استاں، صحافیانی معاملات کہ استاں، آہانی مشکلات کہ استاں، ما جہد کنیں کہ آہانا ہم تئی دیما ایر بکنیں۔ تو بحیثیت ڈسٹرکٹ چیئرمین آہانا چی حد تک تو گندے، مئے مشکلات چی حد تک گندے، آہانا چی حد تک تئی دسترس و وسا بی، و بحیثیت نمائندہ، پبلک نمائندہ آہانا چی حد تک تو آہانا دیما برت کت کنے۔ ما منتواراں تئی چیئرمین صاحب، ما عرض کنگا اتیں کہ ہما تھیم کہ استت، آ ما ایر کو، آئی ءَ یقیناً تو بہتریں وڑے ءَ سرپد بیت کت کنے۔ ایدا سر گوادر پریس کلب، گوادر صحافی، مختلفیں دوراں کہ آہاں صحافت کتگ و آئیگا آں، صحافت کنگا آں۔ ادا مختلفیں مشکلات، مختلفیں مصائب مئے دیما ہستنت۔ اولی گپ، مستریں گپ ایش انت کہ گوادر پریس کلب یک خود مختاریں یک ادارے، آئی ءِ صحافی ہرچی کہ ہستاں، آ ذاتی صورت ءَ خود مختار انت۔ البتہ ہما ادارہاں گوں کہ آ منسلک انت، آ ادارہانی وتی پالیسی انت۔ لیکن ادا ہرچ قسمیں معاملہ کہ بی، صحافی بالکل دیانتداری ءَ گوں، ایمانداری ءَ گوں، آئی ءَ را رپورٹ کناں، نی ہما ادارہ پالیسی بی، آئی مالکان کہ باں، آئی ایڈیٹرز کہ بنتیں، آئی ءَ را چی حد تک آئی ءَ را ایڈٹ کناں، چی حد تک آئی ءَ سنسر کناں، آ اودا کسے صحافی ذاتی صورت ءَ بے وس و بے دسترس انت۔ لیکن صحافت وہدے کہ گوادر ءِ پریس کلب ءِ جوڑ بیگا، ادا صحافیانی دیما آیگا، تو مئے ہر وہدا کوشش ہمے بیتا صحافیانی کہ ما ہما سیاہ و اسپیت کہ استیں، آئی ءَ را ما برابری بنیاد ءَ ایر بکنیں، ادارہانی پالیسی وتی وڑا بنتیں۔ نی مئے مشکلاتانی جہاں تک تعلق ایش انت کہ مئے یقیناً ادا بازیں سسٹم استاں کہ مرچی جدیدیں زمانگا ما دنیگا چراہاں چہ مستفید نہ ایں۔ آئی مستریں سبب ایش انت کہ سرکاری سرپرستی مارا باقاعدگیں وڑیا حاصل نے۔ گوادر پریس کلب ءِ اے وہدا 20 لکھ ءِ یک سالانہ گرانٹے اور آ 20 لکھانی سالانہ گرانٹ ہم تقریباً اے 4 سالیں کساس کہ بندات بیتا، یعنی 2022 ءَ چہ حکومت بلوچستان نیمگا مارا 20 لکھ ءِ یک گرانٹے سالانہ بنیاد ءَ رسگا ایں۔ و ایشی چہ پیسر گوادر پریس کلب ءَ را ہچ وڑیں گرانٹ نہ بیتا۔ گوادر پریس کلب ءِ ہرچی کہ آمدنی بیتا، پریس کانفرنسانی سرا بیتا، یا کہ ادا یک ایم پی اے، یک ایم این اے، یا کہ ہمے پیما تئی وڑیں یک ذمہ داریں پرسنے، پبلک نمائندے اتکا، آئی ءَ وتی استبداد مطابق کسانیں ڈونیشنے داتا، او ہمدا پریس کانفرنس وغیرہ بیتگ، ایشانی بنیادا گوادر پریس کلب سسٹم آئی رینوویشنے بیتا، کسانیں مرمتے بیتا، یا کہ مئے ادا ہما پی این کہ استیں، آئی ءِ یک سیلری ہستیں، آئی ءَ دیگا گوادر پریس کلب، تو اے کہ استیں سسٹم ہمے پیما ما چلائینتا۔ لہذا اے مشکلات گوادر پریس کلب ءِ صحافیاں ہستاں اور ایشی ہمراہ ہمراہی ءَ جدیدیں زمانگ ءَ، مطلب چونکہ مرچی ڈیجیٹل زمانگے اتکا، تو ادا ہبر کہ دپا در کے آ بایدیں نشر بہ بی، پبلک دیما برو برسی، یا کہ ہما متعلقہ ادارہ کہ ہستاں، ہما کہ آئی سولوشن حل آہانی کرا ہستیں، تو دنیگہ تک ما اے پیمیں چیزاں گوادر پریس کلب مستفید نہ ایں۔ تو اے حوالہ گوادر صحافیاں بازیں مشکلات دنیگہ تک ہم ہستاں، مطلب الیکٹرانک میڈیا حوالہ بگوشے یا کہ انٹرنیٹ حوالہ بگوشے یا کہ جدیدیں کیمرہانی حوالہ بگوشے، اے پیمیں چیزانی مشکلات گوادر پریس کلب آرا گوادر صحافیاں ہستاں۔ تو ما امید داریں کہ شما چونکہ ادا سیاست ءِ تہا شما یک انوالومنٹے ہستیں، او ادا مئے منتخب کہ بنتیں ایم پی ایز، آہانی گوما شمئے تعلق بیتا و باندا ہم بی اور مرچی ہم یقیناً ہستیں بحیثیت ڈسٹرکٹ چیئرمین نمائندہ۔ تو شما اے معاملہ نا ہما فورم کہ شمارا رسی، اے معاملہ شما کسے ڈسکس کنیں اور ایشی سولوشن ءِ حوالہ، ایشی حل ءِ واسطہ ہما مردم، ہما ادارہ کہ است شما زانے کہ بہتر، آہان ہم مئے یک حدی تک سپورٹ ءَ مئے کمک ءَ کنت۔ تو اے حوالہ گوادر ءِ من سرپد باں کہ صحافی کہ استاں ہم مختلفیں حوالہ وتی گونا گوں مشکلات و معاملات ءِ باوجود ادے پبلک ءِ توار بیتگ اور انشاءاللہ اے توار باں اور ایشی شمئے اخلاقی سپورٹ مارا لوٹی۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے درگت ءَ چیئرمین صاحب، تئی گوں ہمے درخواست انت کہ تو وتی ادارتی مشکلات، معاملات ہرچی کہ استاں، چہ ما گزارش کتگ اتاں پیسرا، اشانی حوالہ تو وتی گپاں ایر کت کن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سجیناں چہ ساری ما پریس کلب ءِ ذمہ دارانی و سنگتانی منتواراں کہ آیاں مرچی منا موقع دات و دو گپ جنگ ءِ موقع دات، ادا موجوداں۔ و بالکل انچو کہ تو پریس کلب ءِ مشکلاتانی بارے ءَ گپا ات ئے کہ اے جدیدیں دورا کہ اے ٹیکنالوجی دورا اے پریس کلب ہم بایدیں ہما جدیدیں تقاضیانی ہماہنگ بہ بی، بلے چونکہ اے من چی بگوشاں کہ یا مئے شمئے بدبختی ایں یا کہ چی، اے ملکا ہر کسے کہ یک عہدے سرا بی، ذمہ دار کہ بی، آ گوشی کہ سجیں آل و نال منا، آ دگہ سجیں چیزانی ہما دارگ ءِ کوشش کن، انچو کہ تئی پریس کلب اگر ریلیٹڈ ایں گوں ہما ادارہ آں، بلے آ ریسپانس تئی پریس کلب ءِ حوالہ ءَ دئیگ نہ بیگ ایں کہ تو آئی ءَ تو دلبندان ئے کہ منا آ ادارہ کہ منی پریس کلب ءَ چارگ ایں، منی پریس کلب ءَ ریلیٹڈ ایں، بلے آ پریشانی تئی یعنی کہ ہستاں برقرار اَنت۔ باید ایں کہ اینچکیں ماشاءاللہ اے پریس کلب، گوادر پریس کلب ءِ سنگتانی کہ جہد و محنت ءَ مرچی ما اے کہ جاگہ ءِ توکا نشتگیں، اے شمئے پریس کلب ءِ سنگتانی جہد و محنت بیتا کہ مرچی ماشاءاللہ اے جاگہ، اینچکیں جاگہ اے شما اڑ داتگ و وتی مدت ءَ وت اے جاگہ ءَ ما شما خوبصورت کتگ و نشتگیں۔ ایشیں کہ پریس کلب مئے معاشرے توکا ہما چم ایں، ہما گوش ایں کہ سجیں چیزاں مئے عوام دیما کاریت، پدر کاں کہ اے مئے معاشرے اے مسئلہ آں، اے مئے معاشرے پریشانیاں، اے چیزاں۔ انچو کہ تو وتی چیا ذکر کو، ظاہر ایں پرنٹ میڈیا بہ بی یا کہ الیکٹرانک میڈیا بی، آئی ءَ یک کرائٹیریا وتی جوڑ کتا۔ تئی ذمہ داری کہ ہما استاں تو وتیگاں من و ان کہ رائے دے، آ وتی کرائٹیریا مطابق چیزے کم کناں یا کہ چی کناں، آہانی یک ہما، یک وتی کرائٹیریا استیں۔ ایشی ءَ چہ باوجود بل ماشاءاللہ گوادر ءِ جو خبراں، گوادر ءِ جو مسئلہ مسائل آں وقتاً پہ وقتاً شما ہائی لائٹ کنگ ءَ تے و دیما بھی مارا چہ پریس کلب ءِ سنگتاں دوستاں ہمے امید ایں کہ مئے ہرچے کہ مئے عوام ءِ، مئے علاقہ ءِ مشکلات و پریشانی باں، آہاں شما شری ءَ واقف ئے، مارا چہ شتر شما وت واقف ئے، آیاں شما ہائی لائٹ کنے و ہما ذمہ داراں چہ سر کنتے۔ جہاں تک مرچی من بطور ڈسٹرکٹ چیئرمین شمئے دیما موجود آں، من چونکہ 3 ماہ بیگیں کہ منتخب بیتگاں، ڈسٹرکٹ گوادر ءِ عوام ءَ منا منتخب کتا چیئرمینز آں، ما سجیں عوام ءِ شکریہ ادا کناں کہ آہاں منا ڈسٹرکٹ چیئرمین منتخب کتا۔ منی کسانیں بالادا بلاہیں ذمہ داری داتا، چہ من گوشاں منا چہ مستریں ذمہ داری داتا کہ اے بوجا ما سگت کت نہ کناں۔ انچو کہ شمارا معلوم ہے کہ شما پریس کلب ء بھی مسئلہ مسائل پریشانی استاں۔ ڈسٹرکٹ چیئرمین ء عہدہ یک بلاہیں عہدے، بلے چونکہ ادا ما انچو کہ پیسرا ضلعی ناظم بیتگاں، آ وقتا آئی ء اختیارات ء گرے، آئی ء داں کہ مالی وسائلاں گرے، سجیں چیز یک حدیا تک خود مختار بیتا۔ ہنی بجائے خود مختاری ء مئے ڈسٹرکٹ ایں کہ اورماڑے ء بگر داں کہ ایران بارڈر ء، ادا عوام ء، ادا مخلوق ء، ادا منتخب نمائندہ کہ مئے چیئرمین و کونسلرز ہستاں، آہانی بازیں امید وابستہ ایں گوں ڈسٹرکٹ چیئرمین ء۔ ہر کسی خواہش ایں کہ منی یو سی ء، منی علاقہ ء عوام ء ہر کسی کار ہستاں، آ گوشی کہ چیئرمین ء تھرو ء منی کار اے چیزی بی۔ بلے مئے بدقسمتی گوشے یا خوش قسمتی گوشے کہ مئے ڈسٹرکٹ ء مالی وسائل ء خود مختار نئے کہ آ حسابا کہ ما بگوشیں کہ خود مختاریں، نہ کہ تو ہما کہ چیاں گوشے آئیے ہما اختیاراتاں گوستگیں ادوارا چہ بگر ہنی محدود کتگاں۔ تو بھی یک حسابے سمجھے، ہچ تئی کس پابندی نئے نا۔ ڈسٹرکٹ چیئرمین ہوتے ہوئے اے بلائیں عہدے ترا گون ایں، بلے آئی توکا تئی کس جواب دہ وتا محسوس نہ کن۔ آئی مستریں مثال ء تو اے بزیر کہ مئے ڈسٹرکٹ ء اے وقت ء 1 ارب ء بی ایس ڈی I ء پروجیکٹ، آئی ء 75 سے 80 پرسنٹ فی الحال آئی ء ٹینڈر بیتا، پروسیس بیتا، بلے ادا تو ہمے کہ ذمہ دار نشتگاں کہ ہمشانی حوالے آیاں ہمے بجٹ، آ اے چیزا ہم محسوس نہ کناں کہ مئے عوامی منتخب نمائندہ، خاص کر من لوکل سیٹ اپ ء کہ گوشگاں کہ بلدیاتی سیٹ اپ ء، یکے ء چہ سجیشن زیرگ ء زحمت نہ کناں کہ آہاں ما چہ سجیشن ء بزیریں، چیا کہ من اے سمجھاں کہ ڈسٹرکٹ ء ما لوکل گورنمنٹ کے باڈی ہستاں، مئے نمائندہ ہستاں، لوکل گورنمنٹ ء بلدیاتی نمائندہ ہستاں، من گوشاں آ چہ سجیناں چہ گیشتر وتی علاقہ ء معلومات آہانی کرا ہستیں، چیا کہ من اگر ڈسٹرکٹ چیئرمین آں، منی کرا 20 ممبر ہستیں، آ یو سیز چیئرمین گوشے یا کہ مخصوصیں ممبر گوشے، آہاں چہ جہلتر تو کو روے، 160 و چیزے کونسلرز آں، ہر یک وارڈا کونسلرز ہیں، آ ہر یک کے وتی وارڈا آ وتی بہتر وتی مسئلہ آں، مسائلاں آرت کت کن کہ منا سجیناں چہ سر دست منی مسئلہ کجام ضروری ہیں کہ ما آئی حل کناں، بلے ادا گوشے بہ بی پیش کنگ، چم بہ بی پہ چارگا، ہچ ادارہ اے چیزاں اون نہ کن کہ ما اے لوکل باڈیزانی یک میٹنگے بلوٹائیناں۔ شما خیر آ اسکیم ء زیرگ رندی گپے تو زیری یا نہ زیری، آئی ء تو آئی سجیشن ء بزیر کہ داں ہمے بلدیاتی نمائندہ اے بزاناں، اے محسوس بکناں کہ اے ادارہ موجود آں، کم از کم آ تئی بلدیاتی نمائندیاں آ حیثیت دیاں، آ عزت دیاں، واقعی آئی کرا سجیشن زیرگاں، بلے ہچ وڑیں چوشیں سجیشن کس ء ہچ فورما نہ مئے سنگتانی کرا زرتا، نہ دیما ارادہ ہست انت۔ و ہنی نوکیں چیز ایشیں کہ اے سالا کہ آ گوستگیں سالا 1 ارب بیتا، اے 3 ارب آں۔ ہنی نوکیں سالا کہ کایاں 3 ارب، 3 ارب ما شما دپا ہنی وش وش ء گوشگنی 3 ارب، اے بلے بلاہیں رقمے، اے گوادر ء تقدیر ء بدل کت کن۔ اگاں شریں جاگہے ہما کہ ضرورتیں ہما جاگہاں جنگ بہ باں، بلے اشیا ما افسوس گوشاں، ما حکام بالایا بھی مئے ریکویسٹ ہیں کہ بایدیں اے پروسیس ء لوکل باڈیزاں بھی انوالو بکناں کہ آہانی کرا بھی سجیشن بزیراں۔ مختلف فورمانی سرا مئے سنگتاں ہمے گپ جتگاں کہ مئے کرا اے سجیشن زیرگ نہ بی چیا، گڑا ہمے گپ بیتا کہ ما اے سجیشناں کلی کچہری ء زیریں۔ آیا کلی کچہری ء زہران مردم اتک کت کن؟ آیا کلی کچہری ء کلگ ء چہ مردم آ ٹیم ء رست کت کن؟ آیا کلی کچہری ء اورماڑے ء چہ مردمے اتک کت کن؟ دہی علاقے ء آئی نمائندہ موجود آں، آ وتی ترا سجیں مسئلہ مسائلاں شری ء سر کت کن، تو چیا آئی ء دیما نیارے؟ عوامی نمائندے، عوام ء منتخب کتا، عوام ء ووٹ داتا، تو آئی ء دیما آرگ ء کوشش چیا نہ کنے؟ او یکے و اے مسئلہ مسائلاں کہ اشیں کہ ادارہانی نیمگا لوکل باڈیزانی ہچ وڑیں تعاون، خاصیں تعاون نہ بیگ ء ما گندیں کہ آئی ء چوشیں چیز نیست کہ آ لوکل باڈیز ء نمائندیاں تعاون بکناں۔ و انچیں فیصلہ باں کہ ادا عوام ء گوادر عوام ء گوں ریلیٹڈ ء۔ مثال کے طور پر انی گوستگیں چیزے روچے پیسر، بلکہ شمئے نالج ء بھی ہستیں کہ ادا ایران بارڈر ءَ کہ دنیا ءِ کجام بھی بارڈر ءَ مردم نندوکاں، آ یکے دومی ءِ رو آیا گوں راہداریانی سرا رواں کایاں۔ بلے نوکیں فیصلہ ایشاں کتا کہ آ 30 جولائی ءَ آ گوشاں کہ آ نافذ العمل بی، آ راہداری گوادر ءِ بند ایں، ہمیشہ واسطہ آ پاسپورٹ ءِ سرا وتی سفر بکاں۔ بلے ایشی ءَ بھی من گوشاں، من ایم پی اے صاحب ءَ بھی منی حال احوال بیتا، نہ آئی ءَ اے مسئلہ ءِ سرا آن بورڈ زرتگ ءُ فیصلہ چوشیں بیتا، نہ کہ دگہ عوامی نمائندے، ہچ وڑیں عوامی نمائندہ۔ خیر، اگر شما کنے، شما پالیسی ساز ادارہ ئے، شما اگر بہتر زانے، شما ہمے عوامی نمائندے کم از کم اعتماد ءَ بزیرے گو۔ مثال کے طور پر اے بارڈر نشینیں مردماں کہ نشتگاں، اے اشانی پرسے بی یا سیرے بی یا خوشی یے یا غمے ما شما گوشت کنیں، اے ہما ٹائما کہ چی بی فوراً راہداری گپتا، یکے دومی ءِ غمی چیزی ءَ شریدار بیت کت بیتا۔ بلے آیا اے دنیگا گوادر ءَ نہ کہ ایران ءِ سفارتخانے ہستیں، نہ کہ دگہ سہولتے دا گوادر ہستیں، اے اشاں تو راہداری ءَ بند کنے، تو ایشی ءَ کنے ویزا ءِ سرا، ویزا کیا رست کت کن، فوری اویلیبل بیت کت کن۔ ہاں، تو اے کتگے، تو اے چیز کمکے دیما برتیں، چیزے سالا تو اے بداشتیں، تاکہ فیسلٹیز، سہولت دا گوادر ءَ موجود بیتیں نا۔ او یک مردمے اگر روتا چار چک گونی، من نزاناں ویزا ءِ فیس چنچکیں، اگر ویزا ءِ فیس 5000 بہ بی یا 10000 بہ بی، آیا غریب آئی ءَ افورڈ کت کن؟ ویزا ءِ پروسس ءَ شت کت کن؟ اے لہتے چیز ہستاں، من گوشاں حکام بالا ءَ بگر داں کہ جہلا کہ مئے ذمہ دار ہستاں، اے مئے عوامی نمائندے آں، اے چیزا ہچ فوقیت نہ دیاں کہ آہاں ما بیاریں، چوشیں فیصلہ کہ بیگاں، فیصلہ وتی کا بکناں، بلے آہانی کرا سجیشن ءَ آہاں انوالو بکناں کہ عوام ءَ ووٹ داتگاں، یک امیدے ءَ راہ داتگاں، یا کہ تو ادا لوکل باڈیز ءَ گوشے یا کہ تو صوبائی اسمبلی یا کہ قومی اسمبلی ءَ گوشے، منتخب نمائندہ کہ اودا رواں، باید ایش کہ ہرچ فیصلہ کنگا چہ چیا آہاں اعتماد ءَ زیرگ بہ بی۔ چیا یک عوامی نمائندے کئیت آ سجیناں چہ ساری آ وتی عوام ءِ بہتری واسطہ سوچی۔ آ گوشی کجا چہ منی دستا گیش ءَ چہ گیش کار بہ بی، دانکہ من وتی عوام ءِ کرا، ظاہر ہے عوامی نمائندے آ الیکشن ءَ ووٹ گی کئیت آ پدا ہمے عوام ءِ کرا رو۔ اگاں 4 سال یا 5 سال کہ آ وتی جاگہ ءِ سرا نشتا، آئی ءَ چہ رند پدا ہما عوام ءِ کرا روگی نی، پدا ہما عوام ءِ گپ گوشدارگی نی، گڑا ظاہر ہے آئی ءِ کوشش بجائے کہ ہما کہ ادارہانی مثال آفیسرز کایاں، 2 سال واسطہ کایاں، آ کہ رواں، آہاں سوال جواب نہ بی، بلے لوکل کہ آ نمائندہ کہ ادا ہستاں، منتخب نمائندہ ہستاں، آیاں عوام ہرچ فورم سرا، ہر جاگہ، ہر میتگ، ہر گلی ءَ گپت کت کن، او آئی ءَ سوال جواب کت کن، آئی ءَ کہ آ کہ آفیسرز کئیت 2 سال واسطہ یا کہ وتی ٹینور ءَ پورا کن رو، آ گرگ نہ بی۔ منی گوشگ ءِ مقصد اش انت کہ آ ادارہ کہ ہستاں باید آ بھی عوامی منتخب ہما نمائندیاں گوں آہانی کہ سجیشن ہستیں، آہاں گوں وتی ہما کہ اسکیم شکل ءَ بہ بی یا کہ دگہ شکلے ءَ بی یا انتظامی امور ءِ دگہ کارے بی، چیا کہ عوام، ہمے عوام ءِ کار گوں ہمے آفیساں نہ۔ اگر اے منتخب نمائندیانی کہ کرا کائیں، منتخب نمائندہ ہمے آفیساں رواں۔ نی اے بیاپا نی ہم عوام ءِ نمائندہ ظاہر ہیں ہرچ کوشش کناں کہ منا وژنام بباں کہ من باندا ہمے عوام ءِ کرا رواں، ہمے علاقے ءَ رواں کہ من کارے کت کناں، من رواں کارا پیش داراں کہ اے کار من کتا۔ بلے تئی کرا وسائل کہ نبی، تئی کرا ذریعہ کہ نبی، ذریعہ ءِ وسائل دیوک حکومت وقت ہے نا، حکومت وقت کہ ترا اے وسائل آں تئی بجایا دگہ ہما کہ تو چی گوشے، ہما ادارہ آں یا کہ ڈپٹی کمشنر بی یا کہ دگہ ادارہ بباں کہ آہانی حوالے کن، اگاں آ ترا اے چیزاں اون مکناں، تئی دست و پاد یک حسابے بستگاں۔ عوام ءِ دیما تو ہچ کت کنگ نہ ئے کہ تو عوام ءِ دیما پدا بروئے کہ من اے کار کتگاں۔ چیا انی گوادر ماشاءاللہ یک گوادر یک بلائیں نامے پورے پاکستان توکا، پورے دنیا توکا، انچو کہ ما گوشیں کہ ماتے کہ جھومر، بلے ایشیں کہ ادا اگاں ما منتخب نمائندہ آں، ما منتخب نمائندہ آں دستا اے وسائل و چیز بہ بیتیں نا، منی نظرا سیاحانی واسطہ، پکنک پوائنٹی واسطہ یا کہ انچیں علاقہ ہستاں اودا آپ ءِ، بجلی ءِ، بنیادی کہ سہولت کہ عوام آیاں نہ رستگ انگا کہ آ دئیگ لوٹی، یا کہ ایجوکیشن ءِ بہ بی یا کہ ہیلتھ ءِ بہ بی، بازیں چیزاں کار بیتگاں، بلے باز اگاں کہ پش کپتاں، عوامی نمائندہ آئی ءَ منی خیال ءَ شرتر چہ بجائے تئی بیوروکریسی ءَ آئی ءَ عوامی منتخب نمائندہ شرتر زانت کت کن و شرتر حل کت کن۔ بلے افسوس کہ من پدا ہمے گپا کناں کہ بیوروکریسی نیمگا یا کہ ہمے ادارہ نیمگا آ چیزا کہ عوامی نمائندہ مستحق آں کہ آ ریسپانس آ نہ بیگ ءِ برابر ایں۔ من امید ایں کہ شما خاص کر پریس کلب وقتاً پہ وقتاً انچو کہ مئے آواز ءَ چست کنگ ءَ داں حکام بالہ تک برگ ءَ، اے حوالے ءَ ہم حکام بالہ تک مئے آواز ءَ سر کنے۔ انچو کہ شمارا معلوم ہے انی اے رمضان ماہ ءَ یک راشنانی حوالے ءَ کہ مزنیں کچیا راشن آتکا، بلے اشیا منتخب عوام نمائندہ بھی اے چیزا معلوم نہ آں۔ تو یا تو حقدارا کجا داتا، کجا نہ داتا، اے زحمت ہم بیوروکریٹسا نہ کتا، میں اے تئی ذمہ داراں اے ہم چی نہ کتا کہ اشی توکا ہم اگاں تو عوامی نمائندہانی، کونسلرزانی، علاقے منتخب نمائندہانی انوائلمنٹ بہ بیتیں، من گوشاں بہترا چہ بہتر حقدارا چہ بجائے آہانی گا بہترا چہ بہتر حقدارا رسد کتگے۔ دومی دگہ چیزے شمئے دیما بلکہ انی گوستا کہ انچو کہ گوستگیں سیلاب آتکگے، ادا سیلاب سروے بیتگے کہ لوگ مردمانی پرشتگاں، علاقے ءَ بازیں مردمانی لوگ متاثر بیتگاں، یکے پسیلے، یکے دگہ چیزے۔ انی انچو کہ شمارا معلوم ہے کہ چیزے نام آتکا۔ اے وقت ءَ منی خیال ءَ ہچ پارٹی مطمئن نہ، بہتر بزانے شما، منی خیال ءَ سجیں پارٹی سراپا احتجاج آں اے معاملے ءَ کہ اے کہ چیک تقسیم بیتگاں، اے حقدارا نہ رستگاں۔ دومی مئے پبلک ءِ، مئے نمائندہانی ہمے چی بیتا ڈی سی صاحب ءَ، من بھی ڈی سی صاحب ءَ گوشتا ایشی پبلک بکنے، دانکہ پبلک ءَ تک ایشی رسائی بہ بی کہ چہ کیا کیا رستہ، کجا بنیاد ءَ رستہ، واقعی اے پلانی ءَ کہ رستہ، اے متاثرین ءَ شامل ایں یا کہ نہ۔ بلے اے چیز بھی دنیگا تک نہ بیتا، اے پبلک بھی نہ بیتا۔ او سجیں پارٹ لوگ ادا مئے ہرچے کہ سیاسی پارٹیز ہستاں، اے منی خیال ءَ ہچ پارٹی بھی اے چیزا چہ مطمئن نہ بیتا کہ چو من گندگانے کہ آئی وقتاً پہ وقتاً آہانی پریس ریلیز شکلا یا احتجاج شکلا یا کہ ویڈیو شکلا آہانی احتجاج آئیگا، اے چیز واسطہ ہم کس مطمئن نہ بیتا کہ چون دیگ بیتگاں۔ ہمے ذمہ دار بیایاں بگوشاں کہ چتو دیگ بیتگاں، چون تقسیم بیتگاں، چون اے منتخب کنگ بیتگاں کہ واقعی اے حقداراں، اے متاثریناں۔ ادا انچو کہ شما وتی اڈ و جنجال ءَ گوشت کہ مئے پریس کلب ءَ بازیں اڈ و جنجالانی دیمپان ایں۔ من گوشاں انچو شما بازیں اڈ و جنجالانی دیمپان ایں، ما انچو عوامی نمائندہ ہم بازیں اڈ و جنجالانی دیمپان ایں کہ وسائل ءِ کمی تو گوشے یا کہ دگہ تو انتظامی امور گوشے، دگہ چیز گوشے کہ اختیارات دگہ جاگہ آیاں، اختیارات ءِ واسطہ ترا اودا رو کپی، آ اودا کہ تو ریسپانس ءِ ضرورت ایں، آ اودا عوامی نمائندہ آں، آ وڑیں ریسپانس نہ رسگ ءِ برابر ایں۔